بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال الله سبحانه وتعالى في القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تلقوا بأيديكم إلى التهلكة۔ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا فرمائنگا انت کہ شما وتارا وت ہلاک مکنے، وتارا وت مکشے، گوں وتی دستانی گوما وتی ساہا قبض مکنے۔ گل چاروکاں، مرچی ما شما وتی چاگرد و معاشرہانی تہا گندگا ایں، سوسائٹی ءِ تہا سوسائیڈ عام ایں، خودکشی مردم کنگایاں، وتی ساہا وت قبض کنگایاں۔ تو ایشی ءِ وجوہات چیاں، علامات چیاں؟ و اسلام ءِ تہا خودکشی ءِ حکم چی ایں؟ و پرچا انسان چہ زندگی ءَ مایوس بی؟ پرچا وتی زندگی ءَ مشکل سمجھی اور موت ءَ آسان سمجھی؟ تو اے بابت ءَ ما چیزے گپ جنیں، ہبر کنیں۔ درستاں چہ پیش خودکشی چونائی ءَ بیدینیں مردم گیشتر کناں۔ ہر مردم ءَ دین نے، مذہب نے، اسلام ءَ گوں ہچ سیادی نے، تو آ خودکشی ءِ حکم ءَ زانگا نہ انت کہ خودکشی چونیں گناہے یا کہ خودکشی ءِ پدا اثرات چے باں آخرت ءَ۔ تو ہما مردم کہ آہانی عقیدہ سک کمزور آں، مسلمان آں، بلے آہانا اینچکیں بلاہیں یقین نے اللہ رب العالمین ءِ سرا، ایمان نے اللہ رب العالمین ءِ شریعت ءِ سرا، دین ءِ سرا، تو آ ہم خودکشی کاں۔ بلے یک پکائیں مومن و مسلمانے، یک پکائیں و سچائیں ایماندارے کہ آہی ءَ اللہ ءِ سرا و قرآن ءِ سرا و شریعت ءِ سرا، دین ءِ سرا، اسلام ءِ سرا صدق و بھروسہ و یقین و ایمان ہا، آ ہچبر وت وتی زندگی ءَ چہ دنیا ءِ تہا ختم نہ کن۔ تو پرچا انسان وتی زندگی ءَ مشکل سمجھی و موت ءَ آسان سمجھی و خودکشی کن، وتارا وت کشی، وتی زندگی ءَ ختم کن؟ اے کجام چیز انت کہ انسان ءَ اے حد ءَ تک مجبور کناں کہ انسان وت وتی ساہ ءَ چہ وتی جان ءَ چہ جدا کن؟ اولی چیز اش انت کہ ہما مردم ءَ مایوس ایں، دنیا ءِ تہا ءَ ناامید ایں، آہی دل ءَ دنیا منی واسطہ تنگ ایں، منی واسطہ دگہ ہچ راہ پش نہ کپتا و بغیر چہ موتا و منا نوں دنیا ءِ تہا ہچ وڑیں زندگی ءِ امکان نے و ما چہ زندہ ممرتینا شرترا، منی زندگی سک تنگ ایں، چہ منا چہ جنجال تریں مردم نے دنیا ءِ تہا، چہ منا چہ پریشان تریں مردم نے دنیا ءِ تہا، چہ من چہ وارتریں مردم نے دنیا ءِ تہا، چہ من چہ بیمارتریں مردم نے دنیا ءِ تہا، تو من پرچا زندگاں آخر؟ چہ من چہ اش انت کہ دنیا ءِ تہا انگہ شرتریں کہ منی روح در بیئے، ساہ در بیئے و من چہ دنیا ءَ ہلاس بباں۔ آ یعنی دنیا ءِ تہا ناامیدیں، مایوسیں۔ وہدے کہ اے خیال انسان ءِ تہا کایاں، گڑا اللہ رب العالمین ادا آہیا گوشی کہ تو برداشت بکن، تو صبر بکن، ان اللہ مع الصابرین۔ اللہ رب العالمین گوشی، اے آزمائش کہ کایاں، اے مصیبت کہ کایاں، اے پریشانی کہ کایاں، اے واری کہ کایاں، اے لاچاری کہ کایاں، گڑا ترا اے صورت حال ءِ سرا برداشت کنگ لوٹی، تحمل کنگ لوٹی، صبر کنگ لوٹی۔ اللہ تعالی تئی گوما ایں، تو وہدے کہ صبر کنے۔ ہر مردمے کہ صبر کن، اے مصیبت و پریشانیانی سرا اللہ رب العالمین آہیے ہمراہ ایں، آہیے گوما ایں۔ تو آ ناامید مبی، آ اشیں کہ مایوس مبی چہ دنیایا۔ آ ہمے وتی اشیں کہ ذہن ءِ تہا بیاری کہ اے اللہ رب العالمین ءِ طرفا چہ اتکگ منی سرا، منی دست ءِ کار نہ آں، من لاچاراں، منا ہچ وڑیں وسے نے، منا ہچ وڑیں کسے نے۔ اے ہر مصیبت و آزمائش کہ اتکہ منی سرا، اے اللہ رب العالمین ءِ طرفا چہ اتکگاں۔ ہنچو کہ بلوچ گوشن، گوں قسمتا جنگ نہ بی، کہ انسان ءِ قسمتا نبشتہ ہاں۔ گوں قسمتا جنگ نہ بی، انسان ءِ تقدیر ءِ تہا مان بوتگاں، نصیب ءَ مان بوتگاں تو انسان ءِ سرا اتکگاں۔ وہدے کہ قضا و قدر ءِ سرا، قسمت و نصیب ءِ سرا انسان ءَ یقین بہ بی، باور بہ بی و انسان ءِ لازمی ہمیش انت کہ آئی ءَ وتی تقدیر ءِ سرا، وتی قسمت ءِ سرا، وتی نصیب ءِ سرا ایمان بہ بی۔ ایمان ءِ یک رکنے کہ مردم ءَ وتی قسمت و نصیب ءِ سرا ایمان بہ بی۔ تو اولی سبب ہمیش انت کہ مردم مایوس باں، آ گڑا خودکشی ءِ پلین ءَ ذہن ءَ وتی ءَ داراں، خیال ءَ کناں کہ ما وتارا چہ دنیا ءَ ختم بکنیں۔ دومی ایش انت کہ ڈپریشن یک بیماری یے۔ بازیں مردم کہ ہستاں آ ڈپریشن ءِ شکار باں۔ آ یک بیماری ہنچو کہ تپیں، کلگیں، معدہ ایں، گردہ ایں، جگر ایں، ہرچ بیماری کہ ایدگہ ہستاں، ہمے وڑا ڈپریشن کہ ہستیں، اے ہم یک بیماری ءِ قسمے۔ ایشی ءَ ما عیب مہ کنیں، وہدے کہ ہر مردمے آئی ءَ ایش انت کہ ڈپریشن بو، ڈپریشن ءِ شکار بو، آ بایدیں ہما سائیکولوجسٹ کہ ہستاں، ہما پیشیٹرسٹ کہ ہستاں، ہما نفسیاتی ڈاکٹر کہ ہستاں، آہانی کرا برو۔ مرچی ڈپریشن ءِ شکاریں مردما ما ڈاکٹر ءِ کرا برگا نہ ایں، تو بوت کن کہ ڈپریشن ءِ سبب ءَ آ وتی زندگی ءَ ختم بکن۔ تو مارا اے چیز لازمی انت کہ ما انچو کہ گردہ ءِ، معدہ ءِ و ایدگہ سر و تپ و کلگ، اشانی علاج ءَ کہ ما کنیں، ہمے پیما ما وتی ڈپریشن ءِ شکار ہما مردم کہ ہستاں، آہانی ہم علاج ءَ بکنیں گوں۔ اشی ءَ ما عیب مہ سمجھیں، پرچا کہ اے اللہ ءِ طرف آیاں۔ اے بیماری کہ ہستاں، اے اللہ ءِ نیمگ ءَ آیاں۔ تو اشی ءَ ما عیب ایدگہ مہ سمجھیں، بلکہ ما اشی ءِ ہما بروقت علاج ءَ بکنائینیں تاکہ چو مہ بی پدا اے یک مستریں قدمے چست بکن، گامے چست بکن و پوریں فیملی ءِ سرا اشیں کہ اثر دور بدن، متاثر بکن۔ و ہمے وڑا ہر انسان ءِ زندگی کہ ہستیں آ زندگ بوگ ءِ خواہش ءَ داری، بلے لہتیں مردم آ موت ءِ خواہش ءَ داراں۔ اشی ءِ وجہ چی بوت کن؟ اشیں کہ اے ذہنی بیماری و دومی اشیں کہ نشہ، ناامیدی، ناقابل برداشت، مالی و جانی نقصان و ذہنی صدمہ، اے ہرچی کہ کایاں انسان ءِ ذہن ءِ تہا، آئی ءِ دل ءَ نوں منی واسطہ موت شرتر و بہتریں۔ تو وہدے کہ ذہنی دباؤ کایاں، بایدیں انسان کہ ہستیں ادا دعا بلوٹی۔ ہرچ مالی و جانی نقصانے کیتیں انسان دعا بکن، پرچا کہ دعا انسان ءِ تقدیر ءَ بدل کن۔ اللہ رب العالمین ءِ کرا چہ دعا بکن کہ یا اللہ تو منی اے مالی نقصان کہ من ءَ بو، ایشی ءِ نقصان ءَ یا اللہ تو پر بکن۔ اگاں دگہ ناامیدی ءَ، آ وتی امید ءِ واسطہ دعا بکن و ہمے وڑا وتی بیماریانی شفا ءِ واسطہ دعا بکن و ہرچ وڑیں نقصانات کہ ہستیں آہانی واسطہ اللہ ءِ کرا چہ دعا بلوٹی و دعا انسان ءِ قسمت ءَ، انسان ءِ نصیب ءَ، انسان ءِ تقدیر ءَ مٹ کن، بدل کن۔ تو آخر ءَ ما ہما مردمانی بابت ءَ گپ جنیں کہ مردم ڈپریشن ءِ شکاراں، ذہنی صدمہ ءَ واب نہ کپاں و بازیں دباؤ ءِ شکاراں، اداساں، تنہا پسنداں، انچو ایوکی اش دوست بی۔ تو اے وڑیں مردماں لوٹی کہ اے وڑیں مردم آ وڑیں شعر و شاعری ءَ کہ ہستاں، آہاں موانی کہ آہانی تہا خودکشی ءِ جذبہ ہستیں۔ و ہمے وڑا ہما فلم کہ ہستاں، ڈرامہ کہ ہستاں، آ خودکشی ءِ سرا مبنی آں، خودکشی مردم ءِ نیمگا اشیں کہ دھیان دیوکیں۔ تو اے وڑیں فلم، اے وڑیں ڈرامہانی چارگا ہم یلہ بکن۔ و ہمے وڑا آخرا کہ ہستیں اے وڑیں مردم کہ ذہنی دباؤ ءِ شکاراں، ڈپریشن ءِ شکاراں، اداساں، پریشاناں، ایوکی اش دوست بی، آ چہ دنیا ءَ تنگاں۔ تو چشیں مردمانی اول سرا اشیں کہ علاج کنگ بہ بی، میڈیسن ءِ ذریعہ آہی اشیں کہ علاج ممکن ہے۔ و دومی سائیکوتھراپی، تو آہی ءَ آگاہی دیگ لوٹی کہ خودکشی اشیں کہ یک بلاہیں گناہے، یک زنڈیں گناہے کہ آ اللہ رب العالمین آئی ءَ معاف نہ کن۔ و آہی آخرت کہ استیں پہکا تباہ بی۔ و ہر آ چیزے گوما کہ آ خودکشی کن، ہمیشہ آ ہمے عذابا، ہمے سزایا قیامت روچا گوں دوچار بی، آئی شکے اللہ رب العالمین آئی نہ بخشی۔ تو سائیکو تھراپی آئی ذہنی یعنی ہما اویئرنس کہ استاں، آگاہی کہ استاں، آئی آگاہ بکاں تاکہ آ وتی زندگی ءَ چہ یک شہمیں گامے چست بکا، چہ خودکشی ءَ وتارا بہ بچارینی۔ او آخری چیز کہ استیں، آئی لائف اسٹائل ایں۔ آ وتی زندگی ہما روزمرہ چیز کہ استاں، ہما زندگی ڈیلی روٹین کہ استیں، آئی ءَ تبدیل بکاں۔ مثلاً ماہلہ بوپسی، ماہلہ پاد بیئے، او ہرچ کسانکیں کارے کہ آئی ءِ دستا بی آئی ءَ بکاں۔ او آئی ءَ اینچکیں روزگارے رست، چانس رست، موقع رست، آ بایدیں ہما روزگار ءِ دمبا بکپی، اگاں بے روزگاریں۔ او وتی ہما کاروبارے کہ ہرچ وڑا آئی ءِ کسانکیں کاروبارے بی، بلے آئی ءَ عیب مکاں، ہنچو کہ بلوچاں گوشتہ، ہشکیں نندگے گا نائے گڈک کنگ۔ تو آ بایدیں وتی ہما کاروبار ءِ گوما مشغول بہ بی، مصروف بہ بی، یعنی وتی لائف اسٹائل ءَ تبدیل بکن۔ ساری ئیں وڑا چون کہ زندگی گوازینگا بوتا، چون وپتا، چون پاد اتکا، چون نشتا، چون گشتا، آئی وہدے کہ ہمے خودکشی خیالات کہ ذہن توکا کایاں، آ وتی ہما لائف اسٹائل ءَ، زندگی ءِ روزمرہ ڈیلی روٹین ءَ کہ استیں چینج بکن۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا چہ ٹوہیں عظیمیں گناہ ءَ چہ نجات بدیا و مارا و شمارا چہ ذہنی پریشانیاں، ڈپریشن ءَ، دباؤ ءَ، اداسی ءَ، مالی نقصان ءَ، ذہنی صدمہ ءَ، اے درستیناں چہ مارا اللہ رب العالمین ببچارینا۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔